ایشی ءِ دو کسانیں ٹک ٹوکی ویڈیو انچی من ایشی ءَ پجا کاریں۔ من ایشی ءِ فین اوں۔ اے بلوچے، اے بلوچ ءِ بانداتے۔ دروت دراہ بات ئے گلیں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ئے وش ءُ سلامت بات ئے۔ انچو کہ شما سرپد ئے کہ گوستگیں روچ ءَ یک گونڈلے ویڈیو سوشل میڈیا وائرل ات کہ آرا لھتیں مردم بیہار دیگ ءَ انت کہ تو پرچا ٹک ٹوک ویڈیو جوڑ کن ئے۔ ہمے درگت ءَ ڈاکٹر حنیف شریف ءَ یک وائسے شنگ کتگ، آ وتی وائس ءِ توکا چی گوشگ ءَ انت، بیا اشکنیں ہمے وائس ءَ۔ بلے آئی چہ پیسر اگاں چینل سبسکرائب نہ کتگ، چینل ءَ سبسکرائب، اے ویڈیو لائک ءُ شیئر الم بکن ئے۔ سلامت بات ئے۔ ما یک انچیں قومے آں کہ مئے کرا ہرچ قسمیں ویڈیوے بہ، ہر قسمیں چیزے بہ، ما ڈائریکٹ بھروسہ کناں کہ اے ویڈیو ءِ توکا اے برہنگیں زال کہ استیں پلانی، ما بھروسہ کناں پلانی۔ مئے توکا یکے اوں پاد نہ اے جست کنگ ءِ جہدا نہ کن کہ واقعی ہمیشی ہمے نہ، بوتکا ہمیشی ہمے نہ۔ یک ویڈیوے استیں کہ گونڈوے ٹک ٹوکے بنائینتا بوتگے کہ من مرچاں پالک ءِ ورگ یلہ داتا کہ مرچاں منی استیں گو استیں پاکستانی جھنڈا ءِ وڑا ہاں۔ و یک دگہ ویڈیوے بنائینتگ اتی کہ منی فیورٹ ویڈیو ایں کہ من جنکے ءَ را گوشتہ وتی نمبر ءَ بدے، جنک ءَ گوشتہ پائی پکوڑا منا بدے، سما بزو۔ ما استیں اے اشکتا من سک باز مزہ اتکا۔ گوشی لہتیں مردماں ایشرا جتا کہ پرچا اے وڑیں ٹک ٹاک بنائینی، باز گوشی مشہور بوگ واسطہ جتا۔ بلے من جست ایشیں کہ تئی استیں بازار ءَ یک کسانیں گونڈوے بے عزت کنگ ءَ پنجگوری کجا؟ ما ہمے واسطہ گوشیں کہ ایشو ءَ نا علاقائی حساب ءَ مزور ئے نا، ایشو ءَ را بازار ءِ حساب ءَ مزور ئے، ایشو ءَ را بلوچ ءِ حساب ءَ بزور ئے، جیڑہ ءَ را بلوچ ءِ حساب ءَ بزور ئے۔ یک گونڈو ءَ پدا ہم منی انفارمیشن کلیئر نہ کہ ہمے گونڈو، ہمے گونڈو نہ انت۔ من چونکہ بلوچستان وت منی روح ءِ تہا ہوار، ما آئی ءَ را نزیک ءَ گندیں، ما ہمے واسطہ گوشیں کہ گونڈیں گونڈیں ایشوانی سرا مردم مزنیں مزنیں گپ نہ جن انت۔ تو استیں پوجی ءِ کرا روئے، مردمے کشے، پنجگوریاں استیں وتی میار ندا واڑ پنجگوریاں۔ اڑے بابا، پنجگوری ءِ مسئلہ نہ ایں، بلوچ ءِ مسئلہ ایں۔ وی آر پنجگوریز، ما چوشیں شریں وی آر پنجگوریز آں، اے گونڈو، اے باصلاحیتیں گونڈو، اے قابلیں گونڈو، اے لائقیں گونڈو، تئی دیما مردا جاؤ، مرد وتی ناما گر کن، اڑے حفیظ، اڑے وحید کہ پلانی بیا استیں، اے گونڈو استیں، مزنیں من تئی استیں ترا دار اے وڑ کہ شو پنجگوری کجے؟ ما، چونکہ ما زانیں کہ ہر وہد ایشو یک وڑ نہ باں، نہ حالات یک حساب نہ باں، ہمے واسطہ مردم علاقہ پرستی ءِ سرا نہ رو۔ بلوچ ءِ مسئلہ ایں، ہمے واسطہ من گوشیں، اے ہدا ءِ نام ءَ اے وڑیں چیزاں اے وڑ مزور ئے۔ اے وڑیں چیزاں زور ئے، گڑا منی سوال ہے نا، یک گونڈو تئی انو باصلاحیت ترین گونڈوانی توکا اے چوٹو مان ایں۔ اے درزادگی چکے، تئی کرا کمزاتے، ہر چیزے، اصل بلوچے۔ اے اصل بلوچے چکے۔ اے بلوچے واسطہ قابل فخر ایں۔ اے بلوچے مستریں ٹیلنٹ ایں انو۔ اے بلوچے مستریں ٹک ٹاکریں بانداتے۔ اے بلوچے مستریں ٹک ٹاکریں بانداتے اے واسطہ کہ ایشیا وتی دو ویڈیو انچی ہما عزت کمائینتا کہ لہتیں بلوچاں 500 ویڈیو داتا و کس جستی نہ کن، 500 اے گونڈو ءَ زندگی ءَ کسے کرا نیتکا نہ گوشتا کہ ما ہستیں، من پلیز پروموٹ بکنے، پلیز منا اسٹوری ءَ بدے۔ ایشی ءِ دو کسانیں ٹک ٹوکی ویڈیو انچی من ایشی ءَ پجا کاریں، من ایشی ءِ فین اوں۔ اے بلوچے، اے بلوچ ءِ باندات ایں۔ تئی بلوچ ءِ باندات تئی شہر ءِ توکا ایشرا گورجیکا گراں۔ تئی شہر ءِ توکا ایشرا انچو جناں، شہمات جناں، گرے بزاں۔ کجے تو؟ سول سوسائٹی کجے؟ من کہ گپ کناں، مئے مردمانا محسوس بی کہ زانے ایشانا، بھئی ما ہمے واسطہ ما گوشاں کہ غلامی ءِ خلاف جد و جہد لوٹی، ہمے واسطہ گوشاں کہ بلوچ وتی زمین ءِ واجہ وا بی۔ مطلب تو یک گونڈوے جنے، پدا آئی ءِ ویڈیو کنے، تو چہ قسم دلیریں انسانے ئے، تو کئے؟ تو اگاں مردمے ببوتین، تو ہر کسی سیاد ئے، تو قابل مذمت ئے، تو بلوچے نہ ئے۔ یک گونڈوے ءَ را بجاں، پدا یہ ویڈیو بنائے۔ او پدا ویڈیو فخر ءِ سرا شنگ بکن۔ کس نی جست کنو، کس نی استیں گپے پد جنو۔ اب از کہ ملک میران گوشگا ہا کہ من گوشتا کہ گونڈو بیشی، ما گونڈو گوشتا، ما منی ویڈیو مبنائے، منی ویڈیو مبنائے، من پت جاں، پت جاں۔ ڈنا کہ تو ای جنے، اڑے من ترا استیں دارے دلا دیں، تو استیں مزنیں ویڈیو بنانو کہ تو کہ دار دلا دیو کہ مردمے بوتنے تو مستریں مردمیا گوں وتئی استیں سر مان کتگا۔ تو گونڈو نہ جتگا۔ اے تئی ملک ءِ خلاف ءَ نفرت ہر کسی دلا ایں۔ تو چی گونڈو یہ جنگا چی تو نقصان چی دئے؟ مثال صورت گونڈو یہ جنگا چی نقصان چی دئے؟ گونڈو ٹک ٹاک نہ بنائینی۔ نقصان چی بی؟ نقصان ای بی کہ بلوچ ایک عظیم ٹیلنٹ ضائع بی۔